يداوم عنده، هو يداوم باستخبارات. خوفنا ابو فهد معاك ودنيا مالك من كل واحد مضبوط. هو عادي يتبلى عليه. صح والله وهذا اللي تمصدر. تبي الصحيح ابو والله الحين تبي محمل واحد وده يسير ما يسولف بالسياسه، انت مسير يا ولد. والله انت مسير لا تعلم. هلا مرحبا باللي لفونا وبداعي المحبه شرفونا، لهم بك ترحب تقدم وهم بالمشاعر شاركونا، هلا والقصيد انتم ضيوفه تباهى من الفرحه حروفه، عجز لا يعبر بالمعاني عن المنظر اللي هو يشوفه. هلا مرحبا باللي لفونا وبداعي المحبه شرفونا، لهم بك ترحب تقدم وهم بالمشاعر شاركونا، نرحب بكم باحلى القصايد ومكان الحفل بالنور زايد، وما هو غريب الطيب منكم، لكم بالوفا سلموا عوايد، لكم بالوفا سلموا عوايد. على هو ابن واحد هي مصير 40 سنه سولف الحين صغير يعني 40 سنه مصير يعني انه كان ماشي على مبارك. اي صح شوف عليها. نعم اليوم ندي حظ هو ابن واحد هي مصير 40 سنه سولف الحين صغير يعني 40 سنه مصير يعني انه كان রাতের আকাশে নিশ্চুপ সাক্ষী দূরের ওই ধ্রুব তারা, কতটা বেসেছি ভালো শুধু মন জানে, হৃদয় জানে। ও রাতের আকাশে নিশ্চুপ সাক্ষী দূরের ওই ধ্রুব তারা, কতটা বেসেছি ভালো শুধু মন জানে, হৃদয় জানে। না পারিলাম বাঁচতে আমি, না পারিলাম মরতে, না পারিলাম পীড়িতের সোনার পাখি ধরতে, আমি একুল ছেড়ে অকুল গেলাম, ঘাটে ঘাটে চোখ রাখিলাম, আশায় আশায় ছিলাম যদি তোমার দেখা পাই, আরেকবার আসিয়া যাও মোরে কান্দাইয়া। সুখের চাবি হাতে নিলা, দুঃখের সাথে কর করিলাম, সুখের চাবি হাতে নিলাম, দুঃখের সাথে কর করিলাম, বিধির বিধান না যায় রে